baş xwendekarên hêja em hêvîne û kêf xweşiyê de bin. Careke din em beramberî wene ji bo wanedayînê ji xwe weke branşa Erdnîgariyê pirtûka Refa amade yek. Ji xwe waneya çûbû me beşa xwe ya yekem me dayî kir ji xwe jî ser mijarên ezman nasiyê bûn. Ji xwe armancê me jî ji xwe em bêjin çawa çawaniya çêbûna gerdûnê bû. Teybetiyên em hêmayên gerdûnên yên sereke bû û paşê jî ji xwe teybetiyên cîhanê weke em bêjin yekîneyeke Erdnîgariyê di gerdûnê de teybetmendiyê wêna ji xwe ji hêla em bêjin dirêjahî û girse û sengê wêna de hem jî ji aliyê em bêjin weke çawa jimartina cihên û diyarkirina cihên ser wê erdê û daya pêkeway heyvê bû ji xwe aw dawî bû. Îro em têkim beşa duwa de ji xwe beşa duwa li ser piraniyek ser bêtir qada a kevirî yanî ji bejahiyê li ser radiweste piranî ew guherînên hêzên guherînên got di ser erdê de bi milyonên salan çibûna erdê ta ana çêbûne li ser wa hêzan li war sedemên ku karîgerên got bandor kirine di vê guhertinê de em ê rawestin. Ji xwe armancê me ji vê civîna ji xwe hêzên ku bandorê li guherîna erdê çê dikin û ji xwe em bêjin hêzên yên hindirîn yên derve ek bandor dikin û çawa em bêjin cûreyên axê û li ser rûyê cîhanê. Ji xwe em dizanin ku li dema cîhan ji temitiya a pergala rokê cuda bûye ji xwe em bêjin weke agirekî bi hêdî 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 bi bandora germahiyê bandora hêdî hêdî kêmkirina germahiyê sar bûye û qadên wê yên ji xwe em ser vêna rawistiyan qadên wê cuda cuda çê bûne tovla wê ji biçîkî hişk bûye ji xwe hêdî hêdî evana ev rûberê rû erda wê nehatî guhertin bejahî çê bûye em bêjin okyanus çê bûne derin bilind çê bûne derin nizm çê bûne kuncalên çê bûne di vî awayî de evana gij jî ji xwe ne ji xwe hatine ev bandora hin karîger û sedemên sereke ne. Ji xwe em va bandora em di navê wa dikin tevgerên em bêjin awayên guherîna erdê em boke wane amkan vê wanê nav kin yanî ew ango hêzên guherîna erdê em dikarin bi awayekî dijî bêj. Ev hêz du cûrene hêzên guherîn li ser erdê du cûrene cem hêzên hindurîn hene و هزین شو هزین امبیژن هزین دروی هنا اب هر دو سرکه یک گو امبیژن دو اردا جهانی بسده موانا هاتی گو هرتن شو دوی آوائده امکار امبیژن هزا سرکه آهندرینه بلی ام دستوی بکن چما هزا هندرین teşeya erdê bi giştî daye yanî wêneya wê bi awayê giştî ev wêneya giştî daye ev wêne ev cihê parzemînan okyanusan em bêjin cihê bilindahî cihê goncalan gişt tevahî em bêjin rew bişeke giştî daye cîhanê di milyonê salan de ev ji xwe hêzên em bêjin tevger hêzên yên tektonî yên hindurîn evaya ev rewşahan çêkiriye dema heta roja îro ji xwe em dizanin 4 milyard û nîv sal de ev dom kiriye hêzên derve pere pere guhartin de tişte teşeya go ed hindurin çetken eder ve guhartin ani kolandın jiver komkinin jiver ve guhartin jiver ev guhartin çetken le de guhartin ne bu qasa godge heza ahindurin aw heza ahari mazuna ahari ambejin a çekere le ve kam karin bejin ed derve kharab kara yani ti kharadke de kola ve de hezel ji komdike
Ango nikare cihaya adırveyi, nikare cihaya çeke. Nikare goncayın mazun yende cihane de çeke. Ve awayın dijin, le bandore li servaz. Cibolo, em dibijin ko ey hizin hundirin ev serake. Hizin dırveyi çine, hizin, em sizin dırveyi despeye bükün, hizin dırveyi gellek, hiz gellek ambijin sedem hiz awayı hene, şu ey serake cemme baye, ave ango baran uşiliye, اوش خواه جمع گرماهیه. ایدن اوجی باندورا وحی الی امبیجن قشایه. ای سرکه امبیجن آوه بایه قشایه. ای سرکه اوارانه. یه دن جی باندورا دن باندورا وحنه لی ده قصه که تنگ ده نجیه لی تین پیدا کرن وکه امبیجن شیناتی و لاور. شخواه دیده ما پیش ده تکنولوجیا وزانست چیگ بویش پیش کتیش خواه ام زانن مروف بهتر اوجی باندورا وینا دو گوهرینه ده چی بوی اوجی بوی کار کیتن ام وانا ای هندورین هزین هندورین ما گوه که با امبیژن آف و که با و که قشا و که وارز بکن امبیژن و قشا و که گرماهی یعنی سقابون ام کارن وینا بنا بکن سقابون ام کارم نافکنی باش به د شخواه گیدن ما گوش شیناتی یولاور او داوی مروف ام یک بی اکسر وانا امرا وستن امرن ور آوه آنجی باران آو آنگو باران مشلی یعنی ام کارم سر راوستن اوه کارگر از سرکه ده گوهرین ها ام بیجن تشیع کو هیزن هندرین چه کرنه او خال سرکه او هیبر احری بباندوره جبر او بخواه امزان اسیده جه هیدروجینه همایه که سرکه جه هیدروجینه امزان او جه اش دو او تفتی خال سرکه اش بولو اش او بخواه اسیده یعنی باندوره که مزن هیزه و هیه ده گوهرین ها ام بیجن هیبره ده جبولو او به بارینا بارانه یانجی بشلیبونه آه هلما هوای آگه جهانه هوای هیا بخواد باندور دکه آف چاوات که هزا آفید سی آواینده تی پیش بریم روز چیه ام بیجن کاری وی کاری آفید چه هیا خپراندن یانجی کولان ام کارم بیجن کولان آنگو گاوه گا با باران دی یانجی دهرکه گاوه تیل سر بجاهی یعنی گاوه اوک چما ده هرکه یعنی گد بنی عرده ده دکشه ده کهوه بنی عرده ده یعنی بخواه اخته هلما آوه لآهل هوای بجیش خواه اوجی وی آوه باندور ده که چید که گاوه آف ده کهوه یاد هرکه هیز آوه اوهان هیز آوه چید که کوله درا ده کوله کفران پرچه ده که کولاندنی کفران هور هور ده که به هرکین آوه نا کولان کفران پرچه ده که ترچکرنا کفران چید که باشه واب فا کفران هیز آوی هرکی نه هیج بر آو امزان و که رونه که تشایتی گوهرتن راجی خورد به جبر کولان کالی کولان درا که و گوهستن وانا جه کی در جه کی دبه آخه ایت شد کولا آخی چشید کولا کفر گور هیز آوی نا گبلن بون گلک به هیز آوی گلکت کار راجی دی کار راج کفری مزن جلاتی مزن جب خورد به ایگا و گد گی دشتان و هیز آوی کم دبه نکار راجی جا کم دکن اف جی گوهستن آخی و ویدن کم کرن شو هر کارکی با امبیشن دیاردین ویهنه آوائین ویهنه یه گو آف چید که اوایا بهتر لجه گو آف لی پره لی هلم بهتر هیا باران لی پره یادن بایا آ هری باندور پشتی آوه یا با آوه شو بایا شو با بهتر لجه بیابانیان یه گو آف لی کیمه بباندوره شو با اوج دیسا وی آوائی بسی اوج کاری خود دیسا ام بیجن کولان و با گوستن و کنکرن دیسا با باندور دکه شو با امزان تی گاوه گد هرکه رادزی واز زغور و ام بیجن خیزان با خیزان گاوه تیل لکوران لاتان دکه ده وکه ام بیجن وکه بفران وکه چاکوچان وکه بفران بهیزه خورد لوان کفران دکه وکه بفران دکوله دبره همجی وانار وکه بفران پرچه دکه او رادزی وکه بفران بهیزه خواه و لجه گیده گاوه گه
li dereket keve yancı gava heza kim dibe lur kom dike omzanın ambijin khizin in ambijin komin khizan yin ambijin yin kavani yin drejahi juda juda liver ambijin bandurk jiheki ambijin hem dikola hem parçetke hem axir jiheki biçeki khizi hem ji kom dike vi away şol jihemago liver biyaban beter biyaban çolistanan beter av bu yer dedi fıstın. Ya siyem kaşaya şu avci lehremin sar lehremin sar kuy da şu avci cemseran beter kentir li çiya yani zan çiya ji sardı be ecban dur he şu avci beter li cemseran li cihar cemseran adil bakuru başur beter avaya peydad ve şu kaşa bizim gahoyumuzun gava avdı be kaşa şu sen gümuzun çet ve hem agrese gümuzun qabara hem ji sen gümuzun he gava ge ambijin li serçiya and harka wa kavr au bejahiya ge serd harka vri han çavat ke xurd be de kola uin ve ka nawala ki çet ke yan ve ka gonjala çet ke gava ge ad nizm be ambijin ve ka veji xarbuna ke be perd meşe gava ge xarbun namine au kaşa sekine ولويدا كيش خا ب قواك دحلاش خا عبد الكريم بيجن اف دحلا ودور تقول لك تشدك غونجالا كي تشدك دمشه نوالا كي تشدك ايش بقولوا نوالن اي قشاي هنا قولن قشاي هنا اي قو خشات كاره في اوايدا بكل شخا ام بيجن يان دنجي اغ سدم ادن باندور شخا ام بزن گرماهي شخا وايا وك ام انا د د د د ام بيجن د جوريا ام بيجن د جوريا هواي ديا امبيجن جفكتني ديا يا فيزيكي امكان في بيجن امكان سقابون امنافكن افياجي شو تي اگر ما هي باندوردك ام زانكو دي دروج دي دروجي ده بتيبد دري امبيجن هريمن سار لفرد كود بيدد با لفرد هريمن سار هريمن لفرد هريمن سار اولي هريمن بيابان یانجی لدری گوشو او روجاوانا گرمهی گلیک جهف جدایه وی اوایده لدرین سار چاوا چیدبه لدرین سار دشخوا امینا بین انا جفکتنا و نامه دگدا دوای گرمهی ده چاوا افت کفناف گوراندە افت کفناف گوراندە گاوا گ د قشا دگرا گاوا اوافت بقشا چاوا د مزن دبه جبل امزان اف گاوا گ بن پلیا دبن صفر دب چارا ده د گ گ گوی درجه جبل گچو به فرد به اود آوا دوا کفرانده کفران قلیشه تقینه گرمایی جه بیابانی بروج کفر گرم دبن د امبیژن فرد بن و بشه سارد به تیه اف فربون و چیکن چواد به کانزاین گوگ اف کفر و جه پیکت چواد به نزیک بونا واناج گرمایی و چیکه و جرون بب کفر و اندرا نو کفنج بولو اف گرمایی فربون و چیبون وانج هفده خه و اف کفر پرچت. امین عادت جف کتنه آ فیزیکی ده ام جی ونا با آواهی که بهتر شروع بکن. شخوا ام بیشین شیناتی هیا. شیناتی چه آ باندورد که شیناتی بد آواه آجی باندورد که یعنی هم فیزیکی هم به ام بیشین کیمیایی باندورد که به فیزیکی گاوا گره خوا ام بیشین ره خوا داد خه ره خوا داد خه دره ونا د دکفران د آخر در باز با پرچت که یه گود کارش خوا ونا پرچت یعنی کارش خوا ام بیشیم آواهی که دن لذی فرا او پرشت که آواه بی آواهی اوش خواه دد آواه کیمیایی ده شخواه ام دانن که شنیاتی بخواه هن هیبران داویشن شخواه آواته که نواه هنه همچی آواته که نگاه دمرن همچی گاه حشد بنجی باندوره به آهابونا آواه و گرماهی را آوانا شخواه باندوره ل ام بیشیم چبونا آخیجی دکن د آداوی دش خواه ام بیشیم آداوی دش خواه ام دانن مروف شخو مروف دیدم این داویده گو شخو گو تکنولوژیست گو تکنولوژی گلگی باندور بوده او قناغا گو خوزای گلگی باندور ل مروف اندیکر آنا جا مروف کتنه وی باندورا ل خوزای ده هم جی شخو چاوا باندور دکه شخو اندیش کلانا جبو آویم بیشن کلانا ام بیشن ری مثلا ام بیشن گاوا گ آواهی ام بیشن گاه آواهی چیت که باندورد که دکوله
همچی گاوا امبیژن ریان چید که ری امبیژن گاوا کلان چید که هم ل آوید گره هم ل امبیژن ل دولمندیات گره یا چاپکانیان یعنی وگا پترول وگا گاز امبیژن وگا هسین یا هولو کشا سروا شاد گره وی آوایی باندور دکه او دوغر اوانا کاریگرین یه در و ایس سرکه یکو امبیژن باندور دکه او تشیه آوایا کو گه هیزن در و چه کرنه باندور دکه او دوغر تشیه باندور دکه شخون ما گوت هرتم سه تفگری نواهنه سه تفگری واهنه کولان و بگوستن او امبیژن کنکرن دوی آوایی ده هم چیا هم نوال هم امبیژن تشین جور به جور تین به دست خستن وی آوای خو هزا خو گش اتفگر هزا خوش کو دگرن هزا خو ج امبیژن جرو کید گرن چوا جرو کید گرن اف تفگر هانی گش به چی دی گش به گرمایی جبه جداهیا گرمایی جداهیا کی دوسین چیت ک جداهیا دوسین کی امبیژن دوسین نظم دوسین ا بلند چیت و دوسین ا بلند نظم د چی دی امبیژن تفگر با چید به تفگر با او جهن شل تین جهن دن وی آوای باران و بارین سربون اشخوا هوا هلما هوا آوید اشخوا دسا باران چید به وی آوای ده گش او جی گردای گرمایی جمعا کارن ویژن هیزن در و گش هیز اخوش کود گرن هیز اخوش جروکی دگرن انرژی اخوش جروکی دگرن خلا سرکه براواجی ای هندورین هیز اخوش بنه کراهی عرده دگرن ام بین وکه هزین هندرین هزین هندرین شکوه اگه گوانی زمان به ملیون سالان ده عرض هاد گوهرتن جبر توبل عرضی جدر و باندور بو به امبیجن بجدر و جبولو دوسین و گرماهید نابرا دوسین و گرماهی نابرا توفلا عرده ده و کورای عرده جدایه آنگو لفر گرماهی پره لفر کمتره جور گرماهی توفلا گرماهی کمتره همیش دوسین جبولو چه دبه ام بیجم وکا پیلان جو کورای عرده و پیلان چه دبن پیلان وکا پیل چه دبن شخو امزانن جیهان جه پرچهان یعنی جه کوالان پیکتی نه یک پرچهه جه بولو او دهلی چاوا هرکی نکه جه توفل عرده چه بب او توفل بگره شخوامی آنا ده وانای بیده امیل سر بیجن بیردوزی آنگو توریا یا ویگنر یا شمتینا پارزمینا یعنی جه آنا ویداوی هنگ بیجن سراسکرین جر چه کرنه هنگ زانیار دینا وی کرنه بیجن تفگر آ کوالان یا تفگر پرچیان، اما سوی راستن، به وی تفگر هانی گلک هیز گلک بیار چید می‌شود. جوان بیار این سرکه چنین، بیار این سرکه امبیژن اگر پیچه یان ولکان او امبیژن هر دهج هنر دی آواهیده. همکارم وینا دستخن شو، همکارم امبیژن ولکان آن آنجی اگر پیچ شخو امزانن کو دبن مقادن جهان سندن دبن کوالا جهان ده شلته هيا شلته جور هيا شلته جور ما گوت روشاوی نه آرامه یعنی به گرمهیه کپر به دوسینه گل سربیان به گوهرینن امبیژن دوسینه وینا چت بجی دبرون افرونا هانی ده هبونا اویده او گرمهیه پر ده اف اوهان دبه امبیژن دبهل دبه دومان او باندور دک کو بکله یعنی دورا او اوهان بکله او گقل قرشبون دره هبن و چطبه او او اگه هاتن رون او مانگما چه بویه چطبه دره قلس دهین نوبره قلشان دهین امیج نوبران واقع واران درکه و ولکان چه بویه اوهای ولکان وی اوهای درته هوله آنگو امیجن به امیجن شلته نه آرامه به سدما امبیژن دوسین و گرماهی
چی دبه دبرون او بهبونا آوی گرمایی چی دبه درد که ده تفوره او دقلشان ده درد که ده درده او ولکان چی دبه چخواه او ولکان سار دبه او لورو که چیایان چی دبه آنجی گا آوین برهبن آوین گولان گت چی بین آوین ولکانی چی دکن هر وقت جبو گرد هج چخواه ده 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 دشمتینا پر زمین اندیجی امی ده ده بردوزیا تفگرا کوالان یان چکی امی وینا بیشن گما گو اف اف توولین پرچه توولان گاوا گد لقن چاو ادبن لحف دکوین اف لحف کتنا چاو اجد که ام بیشن وکه ام بیشن دنگا که یان تشتی که چید که پیلا چید که او پیلا هان ده به اردهش یان جارنان جی جی که ورن مزون لاتن مزون دبنی ارده ده ام بیشن ده حرفن و او کتنا وان ده دیساجی حرکینه که جی کوال ریوا که وران چید که و باندور دکه انگو اف جی به تفگرا این کوالان چید به لفکتن چید به یعنی لفکتن یعنی ام بیشن یک درباسی یادت به و لفکتنی ده ام بیشن چید به اردش چید شخواه باندورا اردش جی گل لگی باندورا جانی باجاران ده حرفینه باندورین جدا جدا گواگه اردت قلیشه نوال چید بین کانی دت کوین و آوائی گلک باندورین جدا جدا یین ام بیژن اردت هجی چید بین چخواه ام بیژن مدان جبوه که یک ادن مدانم دفتو که آنی زمان دو سینا آدا دو سینا ام بیژن دو سینا قادا اردت یعنی اوایا باندورا گله کی حریمیه چوک نفقس به باندورا د گوهرتنا ارده ده یعنی امبیژن کوال یانجی تولا ارده لا تیوی مزون نوی ند منوی ده او بیژن امبیژن گله خیبرین جدا جدا هنه وسن گاخوی باندورا لویناد که شخوا او ویناد امبیژن با اوایا کی ده گوردنو پرچت که شخوا ما گوت اف هیزه درو مناوی اوکر چه خراب کر جبر هیزن هندر وان تشین ارده بگشتی چیت که چیا نوالان ام بیشن گولان چید که اواناتین خرادکن چیا ان کیم دکن نوالان تجادکن او ام بیشن جهه کی دبن جهه کی تشتی گهاتن کولاندن یعنی جی بدست خستن اوانا وکا کاریگرین سرکه یه ام بیشن دکن شخواه وکا ام بیشن بویرین کو بباندورا هیزن ام بیشن بباندورا هیزن یین درو چید بین شخوا گلکن بویرین بباندورا هیزین درو چید بین امکارن ریز بکن شخوا ما گود سرکه ده شفکتنا کفرایا ما گفت چه آب به چه آب به چه قش آب به دکوله به زخوا همچی و پرچه گو چه کریه دکوله پرچه گرمایی جو کفرا پرچه که آب و پرچه که بد آواه چه به زخوا چه به باندورا وک اسیده با جیولو به زخوا و آنها پرچه پرچه که شخوا هزینه ارده و شمطین ما گفت شخوا ارد هزینه ارده و شمطین شوا به باندورا واقع که دوگران عرضه سیزده کن آف لجیه کی به آخر سیزده که ات شمطه همچی با گاوا باندور دکه دو بگو و هزی چه که شوا مگود دو هزی جیه کی در جیه کی شوا مگود چه بنا گل اوچیایان شوا چه بنا گلان راست تجبر دو کلا جیه کی دو کلا گنجال چه دکه گاوا آف بچمان را آب هرکیا بارانتی و گولانت جد که لی وقتی چیا دوباره امپیژن هزین در و
چاین گرم کارن بیکارن گراب بگی چه که داره که کم بکه امبدین دبگ بگرک لی وقت چای کی چه که هزین در و چای نگار چه که انجخ تفگرین یه هزین در و یه تکنونی یه حد میلیون سالان که به بخاربونه یعنی جی به شکستنی چایان دکارن چه شو اقلشین عرضه جی راسته شو قاوق اردهش شد به عرض دقة سست به او دقلشه و آواه ولکان دبه کو آوج قلشینی چیکه شو خواه چیبونه نوارن بگریدای چیبونه جایم ویه آوج د وقتی امکان می‌دهد کولن راسته، امبدین قشه دگواد مشهد کوله، نوان قشه چید که آب گواد هرکه شوندان چمان چید که، اش خوا با گواد رجی، امبدین درکی خیزن هور هبن و کفر گله هبن، با رجی خیزن هور و دوکه گنجاله که ده والهی دهه چمن ای امبدین چورسان او نوان چورسان چید که، اش خوا افجی بباندور آواش خوا تفگرین دریا ان چید که. یعنی تفکر دریایان وگا امبدین وگا پیل وگا کش و وکش وگا امبدین شپیلند دریایان ده آوجی در کفن پیش بینی آوجی امی ده بشه که بیده شر آب هواه شر آب ناسی اردنیگاری آب ناسی امکارن سر و راست امبدین جوره که دو جوریان آ جفکتنا امکارن جفکتنا کفران خواهم آنی زمان مگو کار سرکه یک امبدین ینگو هزین هند جذب چید کن چنین گوگه امبدین وان هیبر وان روش وان آواه ای گوگه ده هزین هندرین چه کرنه وان دکولن وان کولن د سرکه ده امبدین باندورا وال سر توفلا عرضه هه توفلا عرضه باندورا ویناد سر هه اجبار او وقت امبدین تکلداری ویه اجبار او باندورا یکسر باندورا ویله هی هندرین عرضه ده ناگهجین چبول باندورا ایل توولا بهتر ا عرضه هی شخوا جبویرا پرچکرن امبیژن چوکبون و بلابونا گورام جو دژ شفکتن جکفتن عرضه چ باندورا چی باندورا وان هیزندر و امبیژن اف گور هم جوکدبن هم امبیژن بلافدبن هم پرچدبن امجد بهژن جفکتن یعنی شفکتن امبیژن چوکبون پرچه بون و بلا بون شفکتنا عرده بسه آوایا پیکتی جان سه جوره وینه یعنی سه دمه چه بونه وینه او جیه متکن وی جوره وینه شخواه یک جی شفکتنا فیزیکی جفکتنا آش خواه کفر آن زنارن جفکتنا وای فیزیکی مگود خواه آنی زمان بری آن امانه چیکی دن بر فرش رو فکن اف جفکتنا فیزیکی یعنی امکان بیشن آ تکنیکی یعنی نب گهرتنا هیبران کفرن هیبر تکلداری وانا به فرنا ام وینا بد آواه مگو بهتر لهریمن لده هریمان ام بیشن پیکتی ل ام بیشن لهریمن بیابان دهرین بیابان او دهرین سال بیابان چوا کفر جهفت کرد افجی بده به باندورا چیه به باندورا گرماهیه یعن سقابون امجرد بجین افجی دهرین سقابون اف کفر یعنی به باندورا رول شوی بروش چوا ده بروش گرماهی آوینا زیاد داد. افکار. بیابان امضاان بیابان مونه ده. دبروج گرم گله کی زیاد داد به بلند به. و بشه گله کی سرد به. اف جدایی هانه ور گرم دبه بروج گله کی. اف کفر چی بیشه؟ افکار به فرد به. افکار چه آد به؟ فرد به.
ev kever fred be. Yani gembejin ulo be minak nefkesi fred be jî fred be. Demek ki ev tekli navbera hibeyme de çavad be ve zilen yancı cida. Dibşev de, bişev çavad çed be. Germahid kere. Carak din çid be, carak edin embejin ev tihev. Broyuşev, frekirin, uhatın hev. Vi avay ev tekliyat nav. Bera ve nade çed be, çid bici ev perçe, ev kevir perçe de be. Şuha perçe bu nev çava vaka kaşilaya. Yani o kaşil pivazı, ulu jevd kev. Ev navi jedikin şuha jed bejin, embejin jed bejin. Jefketina pivazi, yani avuk pivazi kaşila jefkir. Yani nolu parça dibe, hedi yedi kaşa jor, jibar av bandor dike, jefkir duraki adın, duraki adın ol. Şuha bu bandora avu baye, akhur te raciye ve dugheze, o jihaki dibe jihaki dibe. Avaya dubaya bana da. Lideri sar, ev aye bandora avi. Ev bandora av. Çao. Amzan av, teybetiye kuyna jibili heyberin deheye. Çawa, avcı gava germ dibe, embejin qabaraya mazun dibe, gava sar dibe kendi. Li, dibin sıfır edeb, çar pleyan, avcı cibla behev çawa dibe, mazun dibe. Baş, ev, kevri hani, dindire ve de embejin valahi hani. Av valahi hani, tut gava baran te, yancı hilma, bilma dibe god bilme, evet je av bin. Bişev çavad bin avana, de karısın, de kalışın, de kevin bine ve pleyhanda çavad bin mazın dibin. Çavad ke, vi keviri jevdik. Şuha evci projan bi çıkana, vi avay parçabuna kavran a fiziki çedir. Ya dünya kimyavi jevketina jevketina embejin kimyayı şuha ketina kimyayı bitekila heybaran ango sereka av gava av barante yani bilme avet kevin av heybaran de be mjebe be barana be mjebe bak gidi be yani embejin be avet keve av avhat kevin av va kevran şuha heybari van teybet kan kanza hene gelle ki kivaj averte tekili çedbin او هیبری گوپیف چیک بونه چاوه جفت که و یک دو چید به او هیبری نو چید بین که ور جفت که ده آوائی وینا ده بیتر شخواه او بیتر لحریمین گو گرماهی و آف تید پره وک حریمین کوی ده ما گو نفقات بر اول داره ورزه ای ورزی او بیشن حریمین ورزی آف هوای ورزی طيبت باشور جلاتي بيجن ايه اسياي همجي لي شو ا نفقات بري شو الاسيا والافريقيا وال امبيجن لامريكا باشور اوايا بيجن تي بدس خستن يعني بي اواي تشد يا دن شو ا بيولوجيا جفكتنا بيولوجي شو اوجي مقاله رهي ايه دارانكر شوار اداران وقت قرن دغاتي خن بشا ره اداران بهزا خو گا داران د کوین ناف دارا ده د قرن د کوین ناف فی فیزیکی ده لی د ره دارا خو دار خو چت که هنک امبیژن هیبران هنک امبیژن هورمون اند اوجا اولور امبیژن سستکا او دهن گاوج هب همجی گاوا گزواد بن یانجی گاوا حج بن دمرن با اویرا چاواد به امبیژن دابال چیدکن امبیژن تشین هیبرین لابادی چیدکن او خو باندوره لکوران دکنو و هسانیه دخنه جبو هزه دن باندور بکه او کفر ببین آخ اف جی ام بیجن ای بلوجیک هم جی لاور جی دکارن خواه لاور دکولن امزان گو لاور کنان دچکا چه دکن ام بیجن دکولن هم جی آویتا کنوا پشمای اموا گوا دمرن ترمیوانا او جی دوی آوائی ده سسبونه که دون کفرین گو لی چه دبن ددخه هولی دوی آوائی ام دکارن وام در دخن دست شخواه چاوا نخشه داوی یا جیهانه جی 4 milyon sal unif de, 4 milyar sal uçid be, ambijin bikevri. Bihezin hindurin, ego çekin efteşedane de, bitaybet, diserdama duyem, yasayem de, asayem bitaybet. Udura ki hezin iyindir ve, çoğu avana, kharab kırna, çiyak kolana, neval dağırtına,
کفر و گوستنه وی آوایده چیو شخود وانه ایمه ده امی بیتر برفره سر هیزین هندورین بیتر دعوتون جبو وکه پرسین رخاندنه هیزین دروی یکو رو ارده دکارن ریز بکه مگوت بانه مگو آوه یعنی بارین وانه یه آوه آبایه قشایه امبیجن گرماهیه و شخوا شناتی شخود آویجی مروون باندورا دوسینه یا لسر قاتن ارده دیار بکه شخوا مگو دوسینه قاد ارده لسر او کفرین زنارید بنویه ده دکه و آنهاش پرچه دکه واسس دکه او روشاوه دکهاره بویرین که باندورا هیزین درویی چید بین مگو شخوا مریز کربون اوانا هیزین دوه مگو جفکتنا کفرانه چیبونا چیایا و گولانه شمتین و هزین عرده قلشین عرده چیبونا نوالانه او شخوا تفگرین دریایانه چه جدایی دنبال جفکتنا فیزیکی و کیمیایی ده هیا جفکتنا فیزیکی و کیمیایی ده چه باندورا سرکت نبوده اف تکنیکیه لی آ کیمیایی چیه آ کیمیایی ام بی جوهریه آنگو اف جوهری که ورن آگوهره یعنی واجه دخه یعنی او چوبونو هادنا هانی ده لی تکیل دنبال واهی براده جه بکه و لی وقت جوره که ور کانزای تی دنای گوهرتن یعنی او پرچه که ور همان جوره کانزا ایگو که ور سرکت پیکتینه لی یا کیمیایی هیبره بخواه تکل وینا بخواه جنگو هرتن یعنی او پرچه وینا نه همان کانن او کفرینگو ای سرکجه پیکتینه دوی آوائی ده امدگین داوی آوانه اخواه بمین خیر و خوشید